Alhamdulillah. Alhamdulillah alladhi hadana lil Islam. Wassalatu wassalamu ala habibihi sayyidil anam. Wa ala alihi wa sahbihi الكرام. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. محمد ساجد حسین عبد الوحید محمد اقبال موہل صاحب دی دعوت اور انتظام و انصرام تے تشریف لیاون والے تمام سادات اکرام مہماناں نے خصوصی اور دیگر شرکاء جلسہ نو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. برادرم محمد یوسف صاحب شریف والا خوہ انہاں دے فرزندان حضرت علامہ مولانا
محمد ممتاز احمد صاحب، حضرت علامہ مولانا محمد ریاض احمد صاحب دی وساطت نال ناچیز حاضر خدمت ہوئے ہے. اللہ جل شانہ سید عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دا صدقہ سب دی خدمت نو قبول و منظور فرماوے. مختصر وقت دے اندر جناب دے سامنے جس موضوع دے اوتے اور جس مسئلے تے کلام کرنا ہے وہ ہے صحبت صالحین. صحبت صالحین کا صلہ اللہ پاک دے نیک بندیاں دی صحبت اور سنگت دا صلہ کی ملدا ہے. اللہ اکبر و کبیرہ. اللہ پاک دے نیک بندیاں دی صحبت دا صلہ اللہ جل شانہ دی طرفوں دنیا دے اندر دنیاوی شرور اور فتنیاں تو حفاظت ہوندی. دنیا شر اور فساد دا جہان ہے. اللہ پاک دے نیک بندیاں دی صحبت وچ آ جاؤ تے دنیا دے شر فساد تو بندہ محفوظ ہو جائے. دنیا شر فساد دا جہان ہے. اللہ پاک نے ابلیس تے لعنت پائی تے دنیا تے اتاریا. اللہ پاک نے ابلیس نو ملعون بنایا، دربار تو کڈیا تو دنیا وال بھیجی ہے، آسمان تے نہیں رہن دیتا انہوں. آسمان تو کڈنا یہ دسدا ہے اتلا جہان ہر شر فساد تو محفوظ ہے. تے زمین ال اس ملعون دا آنا دسدا ہے کہ یہ جہان شر فساد دا گڑھ ہے.
ایڈی بلان جو لانتی اتھے آ گئے. لیکن پروردگار عالم نے اپنے بندیاں تے رحم فرماندیاں انبیاء علیہ السلام دا سلسلہ شروع کر دتا. ابلیس ایتھے بھیجیا سیدنا آدم علیہ السلام و تسلیم نو بھی ایتھے بھیجیا. ابلیس نے اپنا شر فساد کرنا ہے. حضرت آدم علیہ السلام نے اللہ دے انساناں نو اللہ دے پیغمبراں نے حضرت آدم علیہ السلام دے نیک صالحین بندیاں نے انہاں نو پناہ دینی. احسان عظیم ہے اس مالک کریم دا ابلیس اور ابلیس دی نسل تو اپنے بندیاں نو پناہ اچ رکھن واسطے اس ذات کریم نے اپنے مبارک بندیاں دا سلسلہ چلا دتا. اور سلسلہ نبیاں دا ہے اور ولیاں دا ہے. نبیاں ولیاں دی سنگت چار گیا اللہ پاک انہوں سلائے دیندا ہے کہ شیطان ابلیس او دی نسل دے تمام شرور تمام مفاسد تمام فتنیاں تو او بندہ محفوظ ہو گیا. یہ ہوئی معنی ہے جڑا اللہ نے فرمایا سی ابلیس جدو ابلیس نے آکھیا اللہ میں سب نو گمراہ کراں گا تیری عزت دی قسم ہے. اللہ نے فرمایا جڑے میرے بندے نے انہاں دے تیرا کدی وی تسلط نہیں ہو سکے گا. اللہ پاک نے یہو اشارہ فرمایا سی کہ جڑے میرے بندے نے جدو انہاں دے تیرا دا چل نہیں سکنا تے پھر جڑے انہاں دی پناہ وچ آون گے انہاں تے وی تیرا دا نہیں چل سکے. توجہ ہے ذرا. دوستو ابلیس نظر نہ آن والی مخلوق نظر نہیں آؤں. شیاطین جن نظر نہیں آؤں مگر شیاطین انس نظر آؤں. جنہ دے شیطان نظر نہیں آؤں انسان دے شیطان جڑے نے وہ نظر آؤں. جنہ دے شیطان جڑے نظر نہیں آؤں دے انہاں کمینیاں دا دا انہاں شیطاناں دے رائیں واسطے نال چلدا ہے جڑے انساناں دے شیطان ہوندے نے. او تسلط کر جاندا ہے او جڑے دوسرے ہوندے نے نا او تسلط کر جاندے نے انہاں انساناں دے اوتے جڑے صحبت صالحین تو دور رہندے اللہ دے نیک بندیاں دی سنگت تو جڑے دور رہندے نے نا شیطان انہاں تے زور رکھدا ہے تے او پھر انساناں نوں کیونکہ انسان نے جنس جنس تے دھوکا کھا جاندی او انسان پھر انسان سمجھ کے نیڑے ہو گئے. نیڑے ہوئے تو انہیں اپنا دا لانا شروع کر دیتا. شیطان اپنے منن والے شیطاناں دے واسطے دے نال او لانتی اللہ دے بندیاں نو گمراہ کرن دی کوشش کردا ہے. ہن جڑے نہ سنگت چ آئے او انہاں دے ہاتھ استعمال ہوئے او شیاطین جڑے جنہ والے شیطان نے جڑے دسدے نہیں انہاں دے ہاتھ چ استعمال ہوندے نے
ਤੇ ਜਿਹੜੇ ਹੁੰਦੇ ਨੇ ਦਿਸਣ ਵਾਲੇ ਇਹ ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥ 'ਚ ਇਸਤੇਮਾਲ ਹੋ ਗਏ, ਤੇ ਜਿਹੜੇ ਇਨਸਾਨ ਹੋ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਅੱਲਾਹ ਫਜ਼ਲ ਫਰਮਾਉਂਦਾ ਉਹ ਅੱਲਾਹ ਦੇ ਨੇਕ ਬੰਦਿਆਂ ਦੀ ਛਾਂ ਵਿੱਚ ਆ ਗਏ। ਤੇ ਨੇਕ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਉਹ ਵੇਖ ਲੈਂਦੇ ਨੇ ਬਈ ਯਾਰ ਇਹ ਤੇ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਬੰਦਾ ਵਾ, ਹੁਣ ਮੈਂ ਪਛਾਣ ਗਿਆ ਤੇ ਇਹਨਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਜਿਹੜੇ ਰੱਬ ਦੇ ਬੰਦੇ ਨੇ ਨਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਸੰਗਤ ਸੋਭਤ ਤੋਂ ਬਚਾ ਲਵਾਂ। ਜਿਸਲੇ ਉਹਨਾਂ ਤੋਂ ਬਚ ਜਾਣਗੇ ਤੇ ਮੇਰੀ ਸੰਗਤ ਦਾ ਸਿਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਹੋ ਲੱਭਣਾ ਕਿ ਉਹ ਜਿਹੜਾ ਪਿੱਛੇ ਕੁੱਤਾ ਬੈਠਾ ਇਬਲੀਸ ਉਹਦਾ ਕੋਈ ਸ਼ਰ ਫਸਾਦ ਇਹ ਮੇਰੇ ਸੰਗੀਆਂ ਦੇ ਉੱਤੇ, ਮੇਰੇ ਖਾਦਮਾਂ ਦੇ ਉੱਤੇ, ਮੇਰੇ ਬੇਲੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਅਸਰ ਨਹੀਂ ਕਰਨ ਲੱਗਾ। ਤਵੱਜੋ ਹੈ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਨਿਕਲਿਆ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਇਸ ਧਰਤੀ ਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਬੰਦੇ ਉਹ ਹੋ ਗਏ ਜਿਹੜੇ ਬਿਲਕੁਲ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਅਸਰ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼, ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਸਾਂ ਕਹਿ ਰਹੇ ਹਾਂ ਸਾਲਿਹੀਨ, ਉਹ ਅੰਬਿਆ ਹੁੰਦੇ ਨੇ ਔਰ ਔਲੀਆ ਹੁੰਦੇ। ਦੂਸਰੇ ਉਹ ਹੋ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਉੱਤੇ ਅਸਰ ਕਰ ਸਕਦਾ ਲੇਕਿਨ ਉਹ ਸੋਭਤ ਤੇ ਸਾਲਿਹੀਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਬਚ ਜਾਂਦੇ ਨੇ। ਤੀਸਰੇ ਉਹ ਹੋ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਉੱਤੇ ਪੂਰਾ ਕਬਜ਼ਾ ਕਰ ਜਾਂਦਾ ਹੈ ਕੁਫਾਰ ਅਸ਼ਰਾਰ, ਇਹ ਉਹੀ ਲੋਕ ਹੁੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ 'ਤੇ ਸ਼ੈਤਾਨ ਕਬਜ਼ਾ ਕਰ ਜਾਂਦਾ, ਤਸੱਲਤ ਕਰ ਜਾਂਦਾ, ਉਹ ਫਿਰ ਦੂਸਰਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਵਿਗਾੜਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਨੇ ਅਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਬੰਦੇ ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰਿਆਂ ਦੀ ਸੰਗਤ ਸੋਭਤ ਜਾਣ ਕੇ ਉਹ ਮਹਿਫੂਜ਼ ਰਹਿ ਜਾਂਦੇ। ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜਿਹੜਾ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖੱਤਾਬ ਦੇ ਬਾਰੇ ਫਰਮਾਇਆ ਸੀ ਸ਼ੈਤਾਨ ਸਾਡੇ ਉਮਰ ਦੇ ਪਰਛਾਵੇਂ ਕੋਈ ਨੱਸਦਾ ਹੈ, ਉਹ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਇਹੋ ਇਸ਼ਾਰਾ ਫਰਮਾਇਆ ਸੀ ਕਿ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਉਮਰ ਦੀ ਪਨਾਹ ਵਿੱਚ ਆ ਜਾਵੇਗਾ ਉਹ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਹਰ ਸ਼ਰ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਹੋ ਜਾਵੇਗਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਜ਼ੋਕ ਨਾਲ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹਾਂ, ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਹਜ਼ੂਰ ਦੀ ਪਨਾਹ ਵਿੱਚ ਆ ਗਏ, ਹਜ਼ੂਰ ਦੀ ਪਨਾਹ ਵਿੱਚ ਆ ਗਏ। ਆਕਾ ਨਾਮਦਾਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਤੇ ਪਨਾਹ ਸਨ। ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਸਾਹਬਾ ਆਏ, ਉਹ ਮਹਿਫੂਜ਼ ਹੋ ਗਏ ਤੇ ਫਿਰ ਉਹਨਾਂ ਦੀ ਮੰਨਣ ਵਾਲੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਸੋਭਤ ਬਹਿਣ ਵਾਲੇ ਅੱਗੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਹੋ ਗਏ। ਕਿਆਮਤ ਤੱਕ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਸਿਲਸਿਲਾ ਚੱਲਣਾ ਹੈ। ਉਹ ਸੱਜਣਾ, ਸ਼ੈਤਾਨੀ ਲੋਕ ਵੀ ਹੈ, ਰਹਿਮਾਨੀ ਲੋਕ ਵੀ ਹੈ। ਸ਼ੈਤਾਨੀ ਲੋਕ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਖਾਦਮ ਤੇ ਪਾਬੰਦ ਹੁੰਦੇ ਨੇ, ਉਹ ਅੱਲਾਹ ਦੇ ਜਿਹੜੇ ਲੋਕ ਨੇ ਉਹ ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਦੇ ਪਾਬੰਦ ਹੁੰਦੇ ਨੇ। ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਦਾ ਪਾਬੰਦ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ ਉਹ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਹਰ ਸ਼ਰ ਤੋਂ ਹਮੇਸ਼ਾ ਮਹਿਫੂਜ਼ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਸਮਝ ਆਈ ਕਿ ਨਹੀਂ? ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਵਾ ਕਬੀਰਾ। ਇੱਧਰ ਵੇਖ, ਪਰਵਰਦਿਗਾਰ ਨੇ ਜਿਸਲੇ ਇਬਲੀਸ ਨੂੰ ਲਾਨਤੀ ਬਣਾਇਆ ਸੀ ਉਹਨੇ ਫਰਮਾਇਆ ਨਿਕਲ ਜਾ, ਤਵੱਜੋ, ਉਹਨੇ ਫਰਮਾਇਆ ਨਿਕਲ ਜਾ ਸਾਡੇ ਜਹਾਨ ਤੋਂ,
تو تھلے زمین ال نکل جا اللہ ویکھ رہا سی او دے فرشتے بھی شیطان نو ویکھ دے سن ویکھ دے نے او بھی ویکھ لے انہیں فرمایا نکل جا جا زمین ال چلا جا سجنا معلوم ہویا ابلیس نو فرشتے ویکھ دے نے جویں اللہ ویکھدا ہے فرشتے ویکھدے نے فرشتیاں دے ویکھیا سی رب وحدہ الا شریک نو اپنے دربار تو کڈ رہا ہے لیکن اس دھرتی دے اوتے آن کے اس او کمینا دسدا ہی نہیں اونوں کیویں بندہ گھروں کڈے کیویں کڈے کی آکھے دے کیویں کڈے او رب وحدہ الا شریک مولا ویکھن والے یا او دے فرشتے ویکھن والے سن زمین دے اوتے اللہ پاک نے ہو جے بندے بنائے ہوندے نے جڑے اس کمینے نو ویکھدے نے او تانوں سانوں تے نہیں دسدا پر اللہ دے پیاریاں نو شیطان دسدا ہے جدوں دسدا ہے تو میں گھر وچ بسا لینے ہیں اللہ والے ہی فقط ہوندے نے جنہاں دی صحبت بہن لال بندہ محفوظ ہو جاندا شیطان تو فرماندے نے نکل جا لانتی آ یہ ساڈے بیلی نے خبردار انہاں وال نہیں آونا بس توجہ ہے سونے غور نال گل سمجھو پھر وہ جڑے اللہ دے بندے یہو جہ غیبی پلیتاں نو ویکھن والے ہوندے نے نا تو میں نہیں کڈ سکدے انہاں نو گھراں شیطان کو کیویں کڈیے جن کسے دے گھر وڑ جائے تے کدوں دسدا او تے بندے جدے تے چڑھ جاندا اونوں پتہ لگدا جدے تے جن بھوت سوار ہو جاندا اونوں پتہ ہوندا میرے نال کی ہون رہیا دوجے نوں کی پتہ کی کہ او تے ویکھ او تے سمجھدا میرا بھرا وا کہ نہیں پر جس لے او اپنے کام وکھاوندا پھر پتہ لگدا کہ اینوں کچھ ہویا اسی طرح شیطان دسدے نہیں توجہ ہوں دیکھنے والے تے فرما دیتا نکل جا جڑا ویکھن والا نہیں وہ کیویں آکھے نکل جا وہ سنگت لا کے بہ جاندا وہ پھر اللہ والے ہوندے نے جڑے انہاں کمینیاں نوں ویکھدے نے اور ویکھدے نے کہ ہاں ایہدے تے اثر ہوندا ہے یہ شیطان شیطان دا بندہ بن گیا ایہدے تے اثر ہوندا وہ ویکھ رہے ہوں تمہیں سن نہیں دستے وہ کدے کدے تے چڑھ جاتا کدے کدے تے سوار ہو گئے وہ ڈرائیور بن جاتا شیطان ڈرائیور بن جاتا بندے کا انہوں موڑتا وا اپنی مرضی نہ وہ ہوں جاگ تسا نہیں ویکھ سکتے وہ پھر اللہ والے ویکھ رہے ہوں نے کہ اس بندے دے شیطان کا تسلط ہے جسلے اللہ والے ویکھدے نے اساں نہیں ویکھدے اساں اونوں کڈ نہیں سکدے او پھر ویکھن والے نے او کڈ لیندے نے لہذا جڑا شیطان دے اثر تو بچنا چاہندا ہے او کوئی ایسی اکھ والا بندہ لبے جڑا شیطان نوں پچھان لیندی ہے وہی اکھ ہوندی ہے جڑی بابے فرید ورگیاں دی ہوندی یہ ہوئی اکھ یہ ہوئی نظر ہوندی توجہ ذرا قربان جاواں اللہ اکبر و کبیرہ اللہ اکبر و کبیرہ توجہ ہے اور سجنا مثال دینا واں
اج کلام لکھیا ہوندا ہے چور وڑے بندہ نہیں پچھاندا ڈاکو وڑے بندہ نہیں پچھاندا کیڑے کیڑے نقصان کرنے والا بندہ وڑ جاندا ہے بندہ نہیں پچھاندا لیکن کہندے نے تجھے کیمرے کی آنکھ دیکھ رہی ہے وہ جڑا کہندے نے کیمرے دی آنکھ دیکھ رہی ہے توجہ ہے کہندے نا کیمرے دی آنکھ دیکھ رہی ہے اللہ اکبر اچھا بھی میرے دوستو سنو میں دوسری مرتبہ اتنے حاضر ہوں میرا اللہ ہی جانتا ہے اور کچھ مجھے معلوم ہے کہ ایسے حالات کیوں بن جاتے ہیں تسی نا شاہ صاحب قبلہ دا جلسہ آ گیا حضرت علامہ مولانا پیر سید مراتب علی شاہ صاحب مقدس اللہ والدہ پانچ اپریل جلسہ آ گیا انشاءاللہ العزیز پتا نہیں جی اللہ پاک نیتاں دے بھاگ لاؤں گا گند بنیا پتہ نہیں کی بنیا الٹا میرا منہ سوک شاہ صاحب قبلہ دعا فرماؤں نے کسی کا پرس ڈگ پیا درویش کا وہ 15-16 ہزار روپیہ سی شناختی کارڈ بچ ہے ڈیرا اسماعیل خان کا یار کم از کم شناختی کارڈ واپس کر دینا شاہ صاحب قبلہ دعا فرماؤں نے بسم اللہ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم یا اللہ پاک اہتمام کرن والیاں تے اپنی رحمت نازل فرما حاضر ہون والیاں تے اپنی رحمت نازل فرما یا اللہ پاک جنہاں نے کسی طرح نال کوشش کیتی انہاں دی کوشش اپنی بارگاہ دے اندر قبول فرما اور ایسے علماء دا سایہ تا دیر ساڑھے سروں تک قائم دائم فرما وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ تھلے بھی سٹیج کمزور ہے ایک منٹ بہ جاؤ ایک منٹ بابا صاحب دعا منگی گئی ہے بہ جاؤ سکون کرو کہ اسی پورا سال خدمت کیتی ہے تے پورا سال پیر صاحب دی افطار دے وچ نہیں پایا ہے